اليوم راح تشوفوا معنا اهم اللحظات اللي فاتت طيلة هذا الموسم. انت الاب تاعي، الاخ، عوضت لي يعني الفراغ تاع الزوج تاعي، عوضته لقيته غير فيك، والحمد لله. ما نقدرش نعوض لك خيرك اللي درتو فيا. jamais شفت خال يعامل ابن اخته بهذه المعاملة. الا خصوك العيني نعطي لك انا خلاص قلبي سامحني. Sincèrement, il n'y a rien à dire. La photo d'elle-même, je dirais que c'est mon portrait craché. يشبه لك. Y a rien à dire. واش حبيت تقول لي؟ Je suis tombé de si haut. يا ويل ما بيحب. حبيت نقول له انا اسمح لي على التعب اللي تعبته فيه. عمي مختار، يفتح الستار اليوم ولا ما يفتحش؟ يفتح الستار. يفتح الستار. يا مواسم الالف. شكون هادو؟ هذا بنتي، هذو بناتي، هذو عيني، هذو كلمة شكر يا أبي لا توفي الشعور، مهما شكرتك يا أبي يجب أن أشعر بالقصور، بنتك يا أبي دائما تراك كبير، غالي يا أبي وقلتها بكل قلب فخور. يا ويل ما بيحب. الله أكبر الله أكبر، لا إله إلا الله. يا ناس. تشاهدون برنامج افتح قلبك كل يوم خميس 9 مساء على قناة الشروق تيفي.